السلام عليكم اخواني، مساكم الله بالخير. الله حيه. يا مرحبا الساعة. مراحب مراحب. هذا من يطاوس علينا هنا بعد؟ شوف الريبة، شوف الريبة وش جايب اليوم وياه. قال يم لبنون راح الوقت عنش وتميتي على الفرقات حني. وين الناس والقياض قربش هبوب الكوس تالي الليل فني. بضبطكم اليوم. وش بتضبط؟ بضبطكم بقرص على اليمر. يا اخوي لا يا ما حد عرف انك تسوي قرص. هذا يوم تبى تسوي فيهم خير. يا اخوي تو حط يدك، شو مريض. هذا يوم تبى تسوي فيهم خير. تعال تقرب تقرب تقرب. هذا صاخن فهد ما في لا والله حروره فيه. يا ابوي بضبطكم قرص اليوم. عمرك كليت قرص على مرتين؟ انا كليت لكن من يديك ما كليت. يتواصفوا بي. لا ليه؟ في تسوي القرص. مرة نركب روحنا ما المزرعة، ما سأل المزرعة. وين؟ تبوا تلبقوا بنا وش؟ صوب البيوت، صوب بيوتنا القدام. يا ربي انت كنت قبل. يلا اركب. اركب. وتميتي هذا من بعد هنا ولد من ابو انت؟ ولد هذا. ميتي على بعد يوم تجوا محكم. صل على النبي. تجيبوا وراكم حد ما بيسدنا هبابه لين ذي. اقول لك يعني انت يعني معروف في الفرفاره. معروف انك مقرص وتسوي هالامور. مقرصه وش يقرص بي انا يا رجال؟ بس بغيت اخليكم تطعموا قرص اليمن. يا سلام سلم، يا سلام سلم. عادي وما بنتعشى. يا ربي إيه روح اهبل شوية. لا لا ما تصلي لا بقول ما سوى عشاء تبي لكم من قرص مدبل. إيه قال يوم اذكر الشواب الاول. نعم تخنقني له زمان قبل فهد. نعم. هنا سكنتنا قبل. سكنتوا؟ شوف بين هالشريشتين. نعم هناك كنا يا ربي احنا نجلس نلعب. ايه سمينا حياة وعشتوا. ايه هذا بيوت قبل. الحين عاد يوم تطورتوا صرتوا الغرب. غربنا والله كفو. ايه نعم. وبعدين قبل شو بيوتهم من طين ماشي. نعم سميت ماشي ماشي ماشي. لا يطيحن لا يخرن. لا يخرن. هاي القلوب صافية قبل بعد. القلوب صافية. يروى توا ياكل لعبه. يا سلام. تو ما في فايده. هنا هنا هنا. لا وش داخل؟ شوف شوف وين قبل انت بشوف كيف تنام. وين غرفتك؟ وين غرفتك؟ وين اول؟ يا ابوي هذا الدنيا بيطيح عليكم ذا قبل هنا. يا ربي شوف الدنيا كيف. شوف هاي سكنة شوابنا. تصدق ان هذا الشواب بانينا. هي ماشي قبل البنيان وهذا بس. هذا تقريبا وهذاك الطويل كنت تشربون منه ذاك الطويل. ايه قبل ما يعذب يا رجال. سلام سلام. اقول له انت وش رايك؟ انا يكون حد من الشباب ضام شيء ما تبانا نبحن. هم خلالي انتم نبشنا قبلك انا طايف عليهم بيت بيت. لا نعم ما حصلت شيء. هذا من عم هد منا ذا غير نحن. لا لا انت ما حصلت شيء. لا ماشي ما مخليني. بحلفك على مصحف تراني. ويش؟ ايه سواها انت تحصل ما تخبر. ما عليك النص انت كيتا ربيعك لوي. تعرف شو طوي. شو طوي يمكن يحصل فيه لفتة عسل. تعال والله صدق العظيم شوابنا قبل الله يرحمهم. بس شوف فهد شوف تو انت متفونق تو متفونق جالس في غرفة ومكيف يدح عليك وبعد ما عايبنا. شوف شوف لا مكيف. ماي ماشي ماي ماشي ماي فهد تو الماي وين عايب؟ قبل ليل هنا الماي قبل يوم زمان قبل. نعم تدخل راسك كذا تشرب وتنش. هي كبش اشرب كذا. لين وين الماي؟ يا ربي يا ربي اسمينا الاولين لو ماتوا خلفوا تراهم بعد. نعم قال ماي لين هنا قال وانت بعد تسبح لك بس دخل يديك وتسبح. الشرب ذا وش سبح فيه؟ شربوا منه ويرووا منه. يا سلام. الاولين يسامحوني كم كل شيء يتبالغوا. نعم في كل شيء يبالغوا. ماي لين هنا يبالغوا ويتباركوا. هذا واحد منهم متبارك تو لو تشوف عليه. لين وين ما يعيد بس خلينا يا جماعة شوف. لين وسكنت لين ما تشوفها هذا تشوفها الطابق هذا. ايه هذا حد الماي هنا. يا ربي. اي نعم حد الماي. وتعال كيف يبس الماي؟ شو السبب يبس؟ خلاص ناس القلوب قلوب ها؟ قلوب ما صفت. انت واحد منهم قلوبك خايسة لين احنا. تعال تعال بس اول ما يبي يشيل الحشيش. يوم ما اعطيته حشيش قال عنك كذا. وش ذا الحطب حق وش؟ باغي يحرق بانيان باغي يحرق. ما ابغى اسوي لنا قرص. صل على النبي يا ابوي انت من كيسك ترى الحطب مكود. زين بعد تلعب بيه؟ ندفه بمرة. اي علي مرة مسامح. وانا مخبر اهل البلاد اليوم ما حد يسوي عشاء، بيتعشوا من هالقرص هذا. خبرت هذا؟ اي نعم. لويش؟ لويش كيف وش؟ عشان يعرفوا. وتسوي تسوى السبب؟ يا ربي يا ربعنا يا ربي. ما عطيناه عطيناه حشيش مرة واحدة ما اخذ مزرعة. وما خلى حد ما خبره تو احنا نمشي لقرص ما ذبيحة. خلهم قاعدين ما حيسوي عشاء. تو عاد ترى يلا هي يا ابغى لنا شوية. اصبر يا ابوي، اصبر اصبر. ضبط. بابا كان بيسدكم توزي. لا وانا خبرتهم. لا تبي تسوون، تبي تموا لازم ما متعشين. إيه ذاك الزمان حتى الحطب غير. ايه نعم. إيه فهد قال يوم اذكر الشواب الاول يخنقني يلعب عليهم. شلها عطى. يا فهد ود سيف ابوي، هذه شغلتنا قبل. يا سلام. لا شفر لا مقرفيت ويسموه هذه مكرويف. هذا ماشي تو لا طلع لنا هاللعب قبل على الضوء. اسمينا حياتكم قبل. يا سلام، حياة طيبة. قال يوم اذكر الشواب الاول تخنقني يلعب عليهم. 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 يا ليت ذاك الوقت طول واليوم ما نبكي عليهم. يا ليت ذاك الوقت طول واليوم ما نبكي عليهم. يا سلام. سن ما ندبنا يوم سميناه معزب. وش فهد يا مخبر الفريق كامل يوم يسوي عشاء. او ما قال لك تتاذن عليهم. لا اله الا الله. من امر من قال لك انت تخبر؟ لو هذا بس واحد. هي واحد بس. احنا 4 انفار 5 انفار بلا كذا واحد. كل واحد يطفى. مقرب على التليفون. هاي تاكلوها وسمعتوها. وانا مخبر ربعي ومخبر اهل البلاد. لا حول ولا اسميك لو قمت بدايم. تعال يا بطاسه وقايب قرصة. انت بتطيح الضوء. خذ يا ربي ما قرصة كذي. تعال يا فهد تعال. يا سلام يا قرص اليمر، يا سلام. ابوي ما كذا قرص اليمر، ما كذا قرص اليمر، ما كذا. شوف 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 شوف. لا ما كذا. لا وحشي. ليه؟ يا ربي بس خليها خلك علينا، اصبر. يا ربي احترق وابوي. أتمين ما كذا ابوي، ما كذا. تو هذا قرص كذا بيستوي اخر شيء. يا ربي قرص. لا ما كذا زي بخلي الالمنيوم تحت. لا ما قرص اليمر. ما يحطوا. هذا قرص اليمر. هذا قرص اليمر فادي. هذا قرص اليمر. حط اليمر حولي. اسمينا اليوم بنتعشى يا الربع. دفنا شيء سمن؟ دفنا بدي هي سمن يسووا له. شيء عسل انزل ليه؟ بنجيب عسل. كفو اسمين. لا تخلي الدخانتي، لا تخلي الدخانة. دفن. لا بس دفنا؟ لا بس قرب اليمر حولي. قربنا. اليوم ما نتعشى في بيوتنا، نتعشى. لا قوة. ولا قلت انا بسالك يا ابن المغرب حقوش. انا حلو قرص اليمر اسوي على الساعة 9 10 على رمسه. هذا هاي زمانكم انتو الساعة 10 تقيلوا مساهرين وتو تقسموا الليل بالنص. تو لا قبل هذا قبل. نعم قبل شوابنا سووا عشاهم وتعشوا وتريوا لين اذن العشاء، صلوا العشاء وكل واحد ابو يحط راسه وفراشه ورقد. وقبل رقدوا عسيا برا. تعشوا المغرب؟ هي من المغرب. ابو ما يضربكم يوع. يوع ويش بعد؟ قبل ماشي تلقاهم من الصبح من الفير ناشين. نعم. على صيحة المنيور، من يسوي المنيور. بسألك منيور وش يعني منيور؟ منيور هذا خبره ولا طال عمرك هو هذا يطري اليازره يوم الطوي يزقوا له المنيور هذا. ايوه. وتعشوا من المغرب. من المغرب تعشوا. 10 واكم تو تقيلوا تحوطوا من بيت الشال بيت الياده، لا رقاد ولا شيء. واحد عيونه منفخه الكبر اصبح مداوم وكم بحلق بعيونه. لا كاس منها حياة فهد. حياة. بنصلي نعم بنصلي. ها شوف لي القرص. ما اشوفه يلا ما صعب علينا بروحي. وين القرص؟ ما اشوف في الليل وايد. ما اشوفه انت في الليل؟ هذا هذا القرص. يا سلام. وش خلاه؟ هذا القرص ابوي. هو هذا قرص اليمر. يا سلام سلم يا سلام. تو احنا بناكل كذي؟ ما عندنا. هذا وش؟ يا سلام سلم. ها وش؟ قرص اليمر يا ابوي حرقت انت. ما محترق. خليته صخامه. خي ها طابوقه. كيف ما طابوقه؟ اليمر يا ابوي ايش دراكم؟ تحط يدك هنا. نعم. شوف اللعبة. هذا قرص اليمر. احترق عنا احترق. هذا انتم تتعشوا من المغرب. إيه؟ ها؟ إيه؟ وانت شو غير؟ هذا شو؟ احترق عنا احترق. صخامه. من لعوانكم ولا ما بيحترق؟ من لعوانكم احترق القرص. يلا ما من لعواننا، يلا من كذبك. احنا زمان الاول قلوبنا نظيفة واحنا نشرب من هالماء، وين هذا ما حلو؟ وين ذاك الزمان لحقت عليه؟ واحنا نصلي المغرب ونتعشى ونرقد. العشاء ما تصلوها، تكذب عمن. الله لا اعطاك عافية، ما منك انت من احنا يوميا نتعشى عنده. قلت لك انا ما اتعشى، اقول لك. دوك تعال بتعشي ليه؟ والله ما تعشي السخامة؟ سخامة. والله ما تردنا، ما مستشفى، من المستشفى سحب ودونا هناك. صرت اليوم تراس. تسامحني بعد، خلي عمرك من الاوليين. خلي عمرك من الاوليين، تعرف كل شيء. واحنا نشيل يازره وعندما نسقي النخل ونشمل الفير وعيوننا ونشيطين وقلوبنا ما صافية. انت قلبك خايس، هذا قلبك شنو هذا القرص؟ تبوا الصدق انتم؟ قمحتنا العشاء الله ياخذك. يا ابو صل على النبي. في عنا. انا ما باغيكم تجوا المزرعة، مخوزنكم اليوم هناك عندي شغل. انت تحرق عشاني ما تخلينا نتعشى. عشاك مال ويش عشاك؟ والله عم مدرين اشغال مفضين اعمالنا. هذا فريق لك اليوم، هذا فريق كامل ياكل، هذا فريق كامل. يا ابوي لا تزرع عمرك بس روح. ما لازم. يا ربي هاللي تقاسموا فريق كامل. فريق كامل. خلي عمرك من الاوليين، انت منيوره ما منيوره. انت ما مستغرب من شيء. احنا نرقد من لا شيء ونشمل الفير، واحنا من الاولين قلوبنا نظيفة، وش احنا قلوبنا خايسة تو؟ والله ما هينا. مش اللي عندنا، مش اللي عندنا. من الشل؟ والله ما شليته، خليته يمشي اليوم. ركب كان يا وياي انت ركب. ماشي. ما حد العشاء الله ياخذك، ما شغل ما كيف صخام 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 كذي من كذبه ما بيدخل. قال صلي المغرب العشاء ما يصلوا. وخق علينا الصبح نشي على صوت وش؟ على صوت المنيوره. وين لحقت على المنيوره؟ بعد ما مستوي من كذبه احترق قرص. والقلوب صافية، ما بان القلوب الصافية. قلوب صافية واحنا وش صخام صخام. هذا قلبه ما زين، احنا ما زين لنا. صخامه. نعم القلوب صخامه. قرصك صخام، ما قرصك صخام قرصك. ولا القلوب الحمد لله صافية. روحوا بيتكم روحوا. ما انا عقل ما فيني، هذا دهابي قال لي تعال عنده. قوم السيف قوم قوم.